کیا تمنا در جگر پورا چو از رخساری اللہ اللہ میانو عزیزوں میانو بزرگوں حضرت غوث پاک کمیاوک ولی یل نظر تراو شہنشاہ بغداد کم انداز ولی کامل اما اپنت ولی خدای تصدیر پروردگار بنوم اردا وہر چھ شہنشاہ بغداد کتور اردا وری چھ عمر مبارک اچھن شیطن ورین مست احساس بیدار گسن اچھن 70 ورین مست احساس بیدار گسن حضرت غوث پاک دراو جیلان پہ یم چھن بغداد اصلی یم چھن بغداد کی روزن ول کے شو تبرستان علاقہ ایران اصل کہتی ایران اصل تبرستان علاقہ اصل ات کوئی علاقہ جیلان ات کوئی سون حضرت پیر رضی اللہ تعالی عنہ فرماونی ات درا علم صبر تو بوزمت سارے بن مولس اکس پہلوس کن تو آج حضرت غوث پاک أکس تو چھا میں کن سوری یم اہل علم آسن یہ لطافت طباقت یہ خوش دلی کھت اللہ اللہ ولی حضرت سیدی سندی جدی کیا حضرت غوث پاک اس الحمدللہ جد پاک اسی ہندی اولاد میں الحمدللہ اچھو فخر آتا یہ لکن آج بدل بدل چیزن پہ فخر آج گئے پندر دسگیر سنگیز آسنس پہ فخر آسن تو کیا میں کن توجہ حضرت سیدنا غوث الثقلین یہ لکھایا کہ بغداد شریف اس کن وہی چھ زبان چھ فارسی بولن شہنشاہی بغداد علم کرک حاصل علم کرک تلمس کرک حاصل واریاس کالس بنی تلمیز واریاس کالس کرک واریان علومن پہ دسترس حاصل مگر بغداد اس حالت ام اندہ ادارہ تحقیقات پیر چھ پکن لول سال کل وقت قدر کر وہ پروردگار فرماون کم انداز حسن بن صبا چھ منافقہ تو چھا میں کن توجہ یہ چھ بغداد روزن وول انیس واریا فتن تلمت بغداد اسمز بغداد اسمز اوسن فتن تلمت فساد تلمت انیس بادشاہ مول ہندی منافقن یہ بادشاہ سے تعلق تاون یہ زچن لیڈرن سے تعلق تاون یہ امیر لکن سے تعلق تاون تو ان کی اوسا بغداد میں یتاز نانا بلکہ بغداد میں کوئی بڑا اوس سویز بغداد میں گسنوس ان حسن بن سبانوس کمرار بنو ایک کمرس میں اوسی جوان انن گرفتار کرت ورگلائت فسنائت انن اوسک ولیمیانو جوانو بونو کا ات کمرس میں اندر دروازی اتراون ایتت بہناون امیشی سجوم روت بنو انتظامات تھومت سوی امی جوانو سوسی انتظامات دیوان قادریو توجہ سے گیلانی کی باتیں سننا اللہ اللہ میانے جوانوں میانے بزرگوں اللہ اکبر فرماون یہ نکاو سپا کنو داور چھو اللہ اللہ یہ چھو چانن من کمرہ صدر تھاون اج ساری انتظامات دیون مگر نشاور چیز دیون کیا دیون یہ کٹ میانی عبدالستار صوبہ میانی عبدالغفار صوبہ میانی مزمل صوبہ میانی مدثر صوبہ عبدالرحیم صوبہ چونس نیچوس یون محلس من نفر دبن چھس والبو ونائی کاہ ایتی چھس ڈرگس پوڑ دیوان تو بناون چھس ڈرگو ایدی تشن میں کن توجہ چاچائی نے پاتے نیچو کامرز میں درواز بان سو ڈرگس آسان کرن چاچائی نے پاتے نیچو تھاون درواز بان سو انجیکشن پانس کرن اچھا صحیح ارے کب بیدار ہو جاؤ گے میرے بزرگوں یم ساتھ ڈرگس یوزن افیم کے یوزن براؤن شوگر کے یوزن یم
انجیکشن کرن کے یہ یوت مشین کرن مشقی یہ جوانس نبر تراون کمر من نبر یہ جوان پاگل گھن دپان میری جنت یہی کمرہ ہے ات کمرس مز نی واپس دپان واپس توتان یوتان تو پھلوین قتل کریں کیا یوتان پھلوین یہ کتاب کرنا یہ مارنا جوان پھلوین دشمن یمس یمس سۭتۍ دشمن آسس تواریخس مز آمت لون کیوں کنو بوجھو میانو بزرگو 40,000 سون اہل سنتک علم مارنے امی حسن بن صبحان کوئی کیا انشاءاللہ مس کر جو مدد اللہ تعالیٰ کرے مدد تو چھا میں کن توجہ وشی مس یاد باقی ونی ساری کوئی کیا علماء علم مارنے 40,000 بے کرنا ڈرگ ایڈکٹ بنانا ساری تھی پیر گو سس چوجی پہ گئی تھی پیر گو صرف سس گدِ پہ گئی وچو گو شباخ تمس پیرس وچو شہنشاہی بغداد تمس پیرس گئی ترو دستگیر صوبن یل چھسنا انا الحسنی والمہدہ مقامی واقدامی علی انکر رجالی گو شباخ ہونا میون تعارف چیز وچس امام حسن مصطفیٰ صلی اللہ اگر یمن ہٹن چھن غرض کھسمس نیبرم کے دل ونیو سبحان اللہ واقدامی علی انکر رجال تمام مردان حقن حسن گردین پہ قدم مبارک غوث اعظم وعبد القادر المشہور اسمی میون نام عبد القادر وجدی صاحب العین الکمالی میون جد پاک یہ تمام کمال میلو تمن کمالن ہن منبع محمد رسول اللہ حضرت غوث پاک کی کہنا کرت بہت ایک سی جائے تو اسے میں کون توجہ بیدار ہو جاؤ قادریہ بیدار ہو جاؤ اعتقادیہ بیدار ہو جاؤ غوث غوث کہنے والا بیدار ہو جاؤ دستگیر دراؤ موداز اما کیا کرنے دراؤ کیا کرنے دراؤ پانس سے صرف عزت کرنا پانس پت پت لکھ پکنا پانس سے صرف بیعت کرنا نہیں یہ غوث اعظم کا صرف ایک رخ آپ نے دیکھا ہے آئیے دوسرا رخ سید مدثر گیلانی بتاتا ہے اللہ اللہ یہ حضرت شہنشاہی بغداد صاحب بغداد ات وچن ساری تباہ جوان کہل کوسی یہ حال ونکن سوسائٹی ہند ڈرگس ساری کرن ون کس شراب سے جوان چون ون کس بد کرداری مز ملوث جوان تو ون کس تو میں کن توجہ کس گناہ چیز میں اس کرن میانو بزرگوں کس گناہ چیز گناہ نش پاک میانو بزرگوں ذرا بیدار ہو جاؤ حضرت پیر اصلی ہوئی غم سنو شاہی جیلان چو پریشان رضی اللہ تعالیٰ عنہ گڑا بغداد چند چنگلین گسن گڑا کور گسان گڑا ہوت گڑا یوت خلیفہ اوس بنومت یہ حساب یم ات تعلیم حاصل کرن بغداد اسمس تم اس مصر ہیکن گشت کے مصر کیس ہیکن بغداد واتت کے سبحان اللہ سری لنکا تام سفر کورمت شہنشاہ بغداد تو میں کن پیدل سفر شاہی جیلان کورمت کوتام سری لنکا تام کورمت سفر حضرت غوث پاک رضی اللہ تعالی ملتانس تام تش آمت ملتان پاکستان اوتان تش آمت حضرت غوث پاک کت پہ تبرستان پہ وچو تھی کپر کپر پھیورمت شہنشاہی بغداد کمہ غرض کہ خدای سن یم بند خدای نش دور چھ یم رلاو دربار گاہ ذات پاک حضرت توے کورک دستگیرس اک دو سوال دپس یا عبد القادر اس ونیو تھی کت کت چھو تھی کر بنیو ولی تھی کر بنی تھی کر گو علم تو اسی ولی خدای سے حضرت دستگیرن فرمو دمکی علم داخل ہو
یل بداوی عمر مبارک اک دو چھ بدار گسن دپن اتہ اس کستام آواز دِوان افسحوا لولی اللہ تلا دور رجو خدا کے ولی کے لیے جگہ چھوڑ دو یہ تو اس دستگیر یہ اس کا چیوٹ بوزن دپن نہیں جو استاد تھا یس وستاد اس یہ تیوز بوزن تو شاہد بوزن دپن اس کو دراؤز گندگی گو کرم لٹس تھپ کرو گاو پھیر مکن گو دتم جواب دپن اے عبدالقادر تو چھک نے گندن خاطر آمد پود کرنا تو چھک آمد مودمت دین زند کرنے خاطر توے چھ تصویر کرن اک دکس بزرگس تھپ بزرگس یہ بزرگ چھ بیمار لاگر گومت پتھر گومت تھپ کرنس یتھی تھپ کرنس امس آئی حشاشت بشاشت دپنس من انت دپنس انا دین بزرگن دپس بچھس دین تلا بڑ ونو قادری یس چھ ون سبحان اللہ دپنس بچھس دین بچھس دین اے بزرگن ونس واپس انت محی الدین دپنس بگوس دین چکر تم تھپ ثبوک محی دین زند کرن وہ ہائے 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 قادریو دین اخلاق قادریو اسلام اخلاق غوث پاک ہندو مریدو دین اسلام اخلاق بنن جا حضرت شہنشاہ بغداد سے پریشان اما وہی کیا گئی دلیل چون چھس پھیرن لکن چھس پھیرن دستگیرس توئی ون دستگیرن پر اعلان دپن الصالحون للہ دپن رت تاجد گزار پرہیزگار نیک گئی خدایس تمن کر خدای مغفرت پنہ کرم ست نیکیو ست والطالحون لی یم خرف پایت آسن یم صحیح آسن کہ تم مبریو گام کے تم ساری گئی دستگیر رس حوال تم گئی آئی دستگیر اس وچھوین اس کت کرو تسوید بیت اس کت رلاو پانونا تسوید واری آو چکن وچھمت یم کہتے وچھن دپن بوجھو مسلمانو یس وقت آسے بیت دکان پر بیت آسے سڑک پر بیت آسے گھر بیت آسے اتی دپن تصویرو بچھس چون تلا ون سری تصویرو تلا دل بڑی ون تصویرو چچن دپن مجھے زو ونیون تصویرو بچھس چون تصویر دپن قسم خدا وہ میرا بن جاتا ہے اما کمی انداز بغداد اس میں ایک زوئی کھسن کیا چھ کھسن آخری وقت چھ امس زوئی نیران یہ مائی دون شہنشاہی بغداد یا سیدی یا سندی یا غوث الاعظم تلز نظر کریو تلز جان دیو ایساس گر جوانا زوم نیرن امس نا جانی نیرن امس نا سختی امس از پریشانی دستگیرن دبخونو میلو یارو یہ چھا زان امس دارو مسمز آمد نحضی آواز سی چن آمد کے ونیو یل دارو مسمز آمد مسود چنا ملاقات کرمت محض عبدالقادر کین دبنک ونیو کے چن پروائی میان دار النبی کریون یہ توی دار النبی کن چنیر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے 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 دستگیرن فرمو کن فرمو کوشی چار چمغت دیم یس بارگار کوشی چایت مرد زند کرمی کوشی چایت اعلان کرمی اعتقادن پلول والن دستگیر ولن بر میانو مریدو یس میون مرید آشے وہ کبھی بے توبہ ہی نہیں مرے گا توبہ ورے مرنے تو دیکھو نحض ذکر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ وقت کو محدث چھو مفسر قرآن تفسیر کبیر لکھنو
دپن أمس ووت وقت آخر کیا ووتس دپن شیطان آمس تمس سوال کیا کرنس 360 سوال کرنس یہ جواب ہیکن دس کیا مگر اکہ لٹہ پیرس خواجہ نجم الدین القدرہ رحمت اللہ علیہ ست ملاقات کرمت امس پیو وقت پیر پن یاد کیا پیوس یاد مرشد کامل پیوس یاد یتھی پن پیر یاد پیوس اللہ اللہ یتھی پن پیر یاد پیوس پیرن دت جواب اللہ اللہ دور دنس اے مولوی اے محدث اے مفسر قرآن نیر بشن ون شیطان سن دپس بشن بغیر دلیل خدا مانے تویل علمدارس وقت آخر ووت علمدارن ترو نظر باب نبر کن دے نظر دپس داز پیر اور کرہین کاو کرہین جام ولت کنتا دپس یا وہی ابلیس حملہ سنا سارنی ون علمدارن کیا جتنے داتو دیو رسم فریاد یا شہ بغداد رسم فریاد یا شہ وقت امداد یا شہ بغداد ایزما سوح پناہے منے غوثنا زم امید گاہ منس کیا ساری ذمہ دار علمدارس کمس قادری کمس حوال ونیو ساری کمس حوال توے دپن نند لال کن تھاون فریادس پلا ونس نند لالو کن تھاون فریاد نہ تھاون شہنشاہ بغداد تم دبن مٹی مرید میانی یا سخی نور دین یل سون جد پاک سید فاضل صاحب خانیری رحمت اللہ علیہ آمت اس جد پاک ام پتہ گمت پریشانی رزق کیا کرو یہ علمدار آمت علمدار دستگیر آمد خوابس مز دمس آئی علمدار یہ بغداد پہ آمد یہ میں سانو اولادو مز پنس کش مریدس کر حکم خوابس اندر امس سید زادس کر انتظام امس سید زادس کر توے گیلانی ساداتن مختلف جائن مرید اڑ مرید ہماچل پردیش تام مرید الحمدللہ یہ سوری عنایت حضرت علمدار ملک کشمیر رحمت اللہ نادی دربار سے تعلق تھاون دستگیر سے یمن اگر نہ کلی کی بنے علمدار سے اس دربار سے رجوع کریں کیا شہنشاہی بغداد علمدار سوال تو مے کن توجہ علمدار علمدار ذمدار علمدار مددگار علمدار اتس تب کرن وول علمدار کوشریا دشمن مداو کوشریا کور مداو یمن ولین سے بار بہانے دینے والے قسم بخدا تیری دنیا بھی سور جائے گی آخرت بھی سور جائے گی وہی کیا وہ شہنشاہی بغداد یل وہی آرام کرو پریشانی گئی یل وہی دستگیر عالم آرام کرو پریشانی مزے کو قسمت بیدار پنن جد پاک نبی رحمتن کرس عطا دیدار نبی صحبہ دتس یل دیدار دتس یا اللہ تون خدای خلاص کرتس سری نبر یا جماعتس نسان بناو چشم دیدار اسلائے یا اللہ یمن دتمت چت من حراو یا اللہ یمن دتمت چت من کر عذاب ہوتا یا اللہ یہ مزاجنا کا نیک بندہ تم سے پاس کر عشت نبی سن دیدارتا اللہ اللہ علمدار ملک کشمیر یہ دستگیر کت شان وول یہ شاہی گیلان کت شان وول یہ کت عظمت وول پیرا یہ کت رفت بلندی وول پیرا آرام پراون دستگیر مگر وار آرام اسلام نبی سب دیدار دیون دبن السلام علیکہ یا رسول اللہ اللہ علیہ وسلم السلام علیکہ یا رسول یہ سلام کرن نبی تائیار اور کیا جواب ہے وعلیکم السلام یا ولدی میں گبرو
چیسنے وعلیکم السلام تو چاہے میں کن توجہ چیسنے وعلیکم السلام پریشان کیا جی غمگین کیا جی وان ودل کیا جی دستگیر میان نبی بالچس فارسی بولن بکرہائی کی من بغداد کن اسلام بپڑھاوا مگر بچس فارسی بولن یم چھ فسی عربی بولن دبنس ای تصویر پنن دان مبارک ہو نبی رحمتن کن معاذ مبارک سجلت تصویر دبنا چکچی پڑھنک ضرورت چکچی باقی چیز ضرورت چکر کرے ہمیں عربی پھیسی بنے والمیان تصویر تیرا جد جو ہے گو سے پاک تیرا جد جو عالم ہے گو سے پاک تیرا جد جو عظمت والا ہے گو سے پاک پنن دہان کو ستوئی سمندر ستوئی سر ستوئی زمین ستوئی آسمان ستوئی قرآن مجید اس مقام ستوئی قرآن مجید اس مقام اے تصویرات آزو یہ ستن ہم سرکائی پانے جہان مبارک صدر حضرت محمد رسول اللہ یعنی سجلت نبوت سمندر چون دستگیر ان پت علی المرتضی کرم اللہ تعالی وجہ کریم یہ شیلت تراون لعاج مبارک آلی تیکاز شیلت مریم کو سجلت دبنس میں نبی سے تو نہیں بڑھ سکتا ہو بغداد اس یہ عام معمول اتوس شیخین النار ختم کا ہے نوز سے نار ہوتا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سن نوز نار کا ہوتا ہے فاروق اعظم سن تو ہی اس سے ہوتا ہے یعنی تصویروں سے کیا ہوتا دبن یہ تصویروں وہی واز لوگ پر ہائے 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 یہ لشائی جیلان واز لوگ پر یہ مچ سون واز خشک واز یہ مچ سون تبلیغ ریڈیو تو ٹی وی تو اخبارن پہ یہ مچ ہی واز یہ دستگیر سنواز آتھوس پٹ قدم مبارک حضرت محمدی للکار کے کہہ دو حضرت محمدی دستگیرن فرمو درست العلم حتی صرف قطبن ونیت السادہ من مولا المرالی میں پر علم ببینو اس کتب اور یہ سادت چھن پروردگار سے لکوتب شاید بینو یہ کتب یہ عام غوث ولی کتب آسن نا دستگیرن فرمو درست العلم حتی صرف قطبن ببینو اس کتب کتب کو تھم یہ جنوبی تھم چاسن شمالی تھم چاسن پلارس چاسن غوث اللہ کا فرمو میں پر یہ علم ببینو اس علم قطبن ہر کوئی ولی ہر کوئی قوم ہر کوئی کتب ہر کوئی عظمت والا میرے اس علم کے اس سمندر کے ارد گرد گھوم رہا ہے تو فرمون درست العلم بلاد اللہ ملکی تحت حکمی دبن تو کیا ونن دستگیر کرنے والے دستگیر چپوزن نہیں آنا چپوزن تو کیا ہے کہنے ونن دستگیر یہ سال سے علیہ دبن بلاد اللہ ملکی تحت حکمی دبن چون اسلام آباد لکھے چون مادم لکھے چون پگرناگ لکھے چون کشتوار لکھے چون بنگال کا آسٹریلیا لکھے خدا سنگ ملک یم ساری ملک دستگیر دست مبارک پسند ہے بلاد اللہ ملکی تحت حکمی كخردلة على حكم اتصالي قلنا أنا مريدو أنا وحي الدين أنا عبد القادر الجيلاني أنا شيخ الجن والإنس بجوز جنان البير بجوز ملائكة البير بجوز إنسان البير يطيوب بكي حضرت غوث پاک فرما رضي الله تعالى ابن مريدي لا تخف میں نے مریدہ چکیز کھوتا چکیز لوگو شال چکیز لوگو کات چکیز لوگو کور چکیز مریدی لا تخاف اعتقاجہ خوف رکھے اعتقاجہ مریدی لا تخاف واشن فائنی عزوم قاتل عند القتال مریدہ دم پر تاوسوا دشمنم چاہنے من کر انجلی دا حضرت غوث پاک فرماؤ میانے مرید یہ دیکھو سیرن ونمت لا تخاف یہ کوئی ونمت لا تخاف او قادریہ بزو قادریہ بزو یہ لا تخاف غاد کوش کرمت یہ لا تخاف اعلان کوش کرمت دنیا ایکی چھوڑمت شاہ مصطفی بغداد شیخ الجن والانس شیخ البر والبحر سیدنا عبد القادر رضی اللہ تعالی دستگیرن سے اعلان کرمت یلون دستگیرن اعلان واز لوگ پڑھو جوگ در جوگ آئیت ایک دو حضرت غوث پاک تشریف فرما کوشی کرنی مصاف
शाबाश कोशी कोरने सवाल करने वाले नहीं दसगीर मुसाफ क्या कोई कर दसगीरन दोप आज ऐसे ऐसे गए कम मुसाफ कर तो मे कुन तवज्जो ये दसगीरन वाज पढ़ दस्तगीर युन छुअज साल सोनी दस्त अयन तहदी चली है और यन चाहने में चली है दस्तगीर चू वाकी फिराज दस्तगीर चू सिर से वाकी फिराज आज ही ना उचीना हाल म्योन है दस्तगीर सुन चुअज यमिस तमन्ना सी तमी आय अत नबर कर दस्तगीर युन चुअज दस्तगीर युन चुअज दपन ये शान चाहि बगदाद नहीं वाग लो पर ये दस्तगीरन वही ये तबलीग लोगों करो मेंबर पाक से खलीफा मुस्तंजिद बिल्लाह चाहे तशरीफ फरमा कुस तो छा मे कुन सरी मे छु हर जगह सरी वनु खलीफा मुस्तंजिद यह जालिम यह जाबिर हुक्मरान अम सरसी तूफान फिरमुत अम सरसी खलक मलक कर्मुत अम बाकी चीज सारी अदा कर्मित अम कर कम हजरत गौस पाक तबलीग फरमावन आखिरी कत मे कुन तवज्जो अस कस मिनट मोहम्मद शफीक अस कस मिनट टाइम गोवा आखिरी कत तो बस बह कर इख्तिताम दावत इस्लामी वाल शहर 3 करोड़ जमीन फैजान मदीना खतर इन कर सारी मदद एहतिकाद कम कर परवरदिगार कर तो मे कुन तवज्जो अल्लाह अल्लाह गौस पाक कत पे बिहत वनो कत पे बिहत बह वन मेंबर पाकस पे बेहन क्या तरीक ये मेंबर पाकस पे बीत मुस्तंजिद बिल्लाह पन्निस मेंबरस पन्निस अत कुर्सी पे बीत बादशाह कुर्सी पे बीत खलीफा मुस्तंजिद बिल्लाह बीत अल्लाह अल्लाह यह अति तशरीफ थयत अल जल गो हुकूमत क्या गो अत ऐवानस गो अल जल कुर्सी लज हल ये दचुन खलो कुर्सी लज गजने अम दोपुक यह आवाज वनु अवे कदरी आवाज कर तला वन या गौस ये छो तो आवाज बड़ या गौस बुलंद करो या गौस ऊंचा करो या गौस ये आवाज किस गई यमो कोर मालूम अमा आवाज तम चीज गोमुत दसगीर सोब पोंदामुत सुबह क्या आमुत अमी छन आवाज यमो कोर अल्हम्दुलिल्लाह खुदाया चकुन शुक्र ये पोंदी क्या गल अलहमदु दपन यह मुरीद बीत इन कोर यरहमुकल्लाह रहम बन दस्तगीर सान वाज खाना रहम बन यमो यरहमुकल्लाह पोर यह गो यूता बुलंद सरसी बगदाद खूस दपन यह सालिम ये बिकनी के ना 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 ये कहीं पान के यह आलिम रब्बानी यह गौस समदानी यह कर रगस वगस शेतन सारी खत्म यह द्राव दह रबी ठेल है दरबार गाई गौसन तो मे कुन तवज्जो खलीफा मुस्तंजिद बिल्लाह क्या अमिस पता रबियो धमन मोल पोसन रोब त्रावस शेख रोब त्रावस दुनियादार रोब त्रावस बेदार हो जाओ इस रबियन तल दबे इस शेख पानस बनन वो रबियन तल दबे इस पोसन तल दबे वो पीर नहीं है वो कादिर नहीं है कादिर वो है जिसको नबी का दीन प्यारा हो तो क्या मैं कौन तवज्जो ये नबी सुन दीन आलम तो
فرمان رۄپیہِ ٹھیٖنہِ دٲیِم دوٚپُن یا غوث یہِ کٔرِو قبوٗل دستگیٖرن دوٚپُس یِم رۄپیہِ تھاو پانس اَسہِ چھَنہٕ ضوٚرتھ اَسہِ چھَنہٕ چاہے یِم رۄپیہِ ضوٚرتھ کینٛہہ دوٚپنس نہ حظ ہدیہِ قبوٗل کرُن چھُ نبی رحمت سنت ژٕ کیٛازِ کرکھ نہٕ ہدیہِ خلیفہ مستنجد باللہ حضرت غوث پاکو دوٚپُس دِیہِ کُن یہِ رۄپیہِ ٹھیٖک رٔٹِکھ أکِس رٮ۪وایتس منٛز بکری شریٖفس منٛز رٔٹِکھ پتہٕ دِتھس ژٕر ییٚلہِ ژٕر دِژٕس اَتہِ درٛاو خوٗن دوٚپُس مےٚ چھُ چانہِ حضبُل نسلُک احترام جلد نیرِ ییٚتہِ چون رۄپیہِ ٹھیلس تل تہٕ ژٕ دِکھ باپتھ أتھۍ راتس منٛز یہِ چھُ لُکن ہُنٛد خوٗن مےٚ دِوان یِم چھُکھا یِم خوٗنٕکۍ پونٛسہٕ دِوان گویا غوث پاکو چھِ ڈرگس ختم کٔرمٕتۍ غوث پاکو چھِ شیطان ختم کٔرمٕژ غوث پاک چھِ مدرسہٕ درٛامٕتۍ غوث پاکو چھِ دارالعلومس منٛز ایز پرنسپل ایز مدیٖر اعلیٰ کٲم کٔرمٕژ غوث پاکو چھِ ایز ٹیٖچر کٲم کٔرمٕژ غوث پاکو چھِ ایز شیخ المشایخ کٲم کٔرمٕژ in every field in every aspect of life there is the great role of Sayyidi غوث اعظم دستگیر رضی اللہ اسلام کے ہر شعبے میں غوث کا کمال ہے انشاءاللہ کُنہِ ساتہٕ آسہِ موقعہٕ تُہۍ سۭتۍ کرو بیٚیہِ گفتہٕ شنیٖد پروردگار دیٖن بوزنہٕ کھۄتہٕ عمل کرنُک توفیٖق یپٲرۍ آو کال اَسہِ فون صُبحٲے نثار احمد ریٖشی صٲب یہِ چھُ اَسہِ عزیٖز پنُن